یک از دسته‌های قوی مسابقه منتخب مراکش بازی دو منتخب قوی‌ترین بازیکن خب دوستان ارجمند گزارش مستقیم ما ادامه می‌یابد و حالا هیئت منتخب برزیلیا برای ما شما نشان داده می‌شود. ویلیان اکنون به هیئت تیم منتخب ارژانتین توجه می‌کنیم. تحت شماره 12 نیکولاس کراویتسکی رقم اساسی در هیئت منتخب ارژانتین این نیکولاس سارمینتو، پابلو تابوردا، آنخل 16 بود. اینجا صدای شکیدار بلند می‌شود و از مرکز میدان رقابت برای به دست آوردن جوی سوم بازی کرده بود. حمله برزیلیو بسیار هم خوفناک، ضربه جانبی دروازه و سه منتخب تا جای کمتر بودند، ولی مردم تاجوی یعنی مردم ازبکستان امروز با کنار باز یک ضربه دیگر جانبی دروازه ارژانتین و برزیل حالا در صدر دسته‌ای هستند که در جواب بازی میکنند. حمله نوبتی ارژانتینیا رو فهمونده شده است که در کدام موقع قرار بگیرد. پس با کنار و توپ در دروازه ارژانتین. البته اونجا سر اول ارژانتینیا با زدن دو گل دست یافته بودند و بعدا فراو یگانه گل برزیلیا رو زد و در نهایت با حساب 2-1 هجوم نوبتی منتخب ارژانتین. ضربه و قریب بود که اینجا ما گل جوابی رو می‌دیدیم در اجرای ارژانتینیان برزیلی. با هجوم می‌روند، ضربه جانبی دروازه صدا شکوار، ضربه جانبی دروازه برزیل و است. حمله جوابی ارژانتینیا، یک از بازیکنان از پای میافتد، ضربه در از طریق مرکز این دفعه هجومی دوم می‌یابد. پس به کنار، ضربه جانبی دروازه و توپ در دروازه ارژانتین از دوستان ارجمند فیلیپ جهان. برزیلی‌ها با حساب 2-0 پیشرفت می‌شوند. دروازه‌بان منتخب ارژانتین هر کاری که از دستش می‌آمد کرد. ضربه رو در اول هجومی خوفناک منتخب ارژانتین و برطرف از کنار ضربه سخت جانبی دروازه ویلیان، اما ضربه زده حمله نوبتی ارژانتین، ضربه جانبی دروازه ویلیان و تو آخر ایستاد دیگو، ضربه بسیار سختی او دروازه‌بان منتخب ارژانتین. خبیر سرمربی این تیم هجوم ارژانتین ادامه می‌یابد. ضربه جانبی دروازه ویلیان، باز یک ضربه دیگر دروازه‌بان برزیلی مثل همان دیوار. پس از اوت توپ راست جانبی دستانی هجوم نوبتی ارژانتین، باز یک ضربه دیگر و این وضعیت ارتور ضربه سختی او کمتر از توپ حتی از بین پای هویو میتوانست به دروازه برزیل وارد گردد. یک حمله خوفناک بازم با هجوم میگذارد ارژانتینیا و ضربه سخت هجوم نوبتی ارژانتین، ضربه و چقدر فرصتی عالی رو از دست می‌دهد در این وضعیت ارژانتین و ضربه جانبی دروازه ویلیان، بازم دروازه‌بان، بازم ویلیان. ادامه حمله ارژانتین قریب بود که فرصت برای دفاع موضوع است با تو. ضربه نوبتی جانبی دروازه برزیل و بازی ادامه می‌یابد اکنون. ضربه نوبتی و ضربه تکراری دوستان ارجمند. اکنون گل اولی ارژانتینیا رو 2 دقیقه باقی موندن تا پایان شاگردان خود چی گفته است اینکه گل بزنه، در حال ضربه بزنه جانبی دروازه ویلیان که او اصلا انتظار توپ رو نداشته باشد. یعنی بعضی وقت معلوم میشود که بازیکن آمادگی میگیرد بعدا ضربه میزنه، ولی این دفعه بازیکنان ارژانتینی اون کاری رو کردند که مربی گفت و به اختیار عموما گفت نهایت ارژانتینیا بعد اینقدر زحمت با زدن گل دست یافته. منتخب ارژانتین باز یک نقشه دیگر بکشد و شاگردان گل دوم رو بزنند، بلکه باید بازیکنان ارژانتینی اکنون پاسو از آقای اخیر ریتا پاسو باقی تابوردا حرکت میکند که حمله رو ادامه میدهد. فرصت داره زدن یک ضربه دیگر ارژانتینیا در حالتی خیلی هم مشکل قرار گرفتند و قریب بود که حتی ضربه زده بازیکن برزیلی میگذشت. باز یک ضربه دیگر توپ در دست دروازه‌بان برزیل، پرتابیو با دست و توپ از پالوی دروازه میگذرد است که توپ به دست فوتبال بازی برزیلی رسیده است. بروتو اینجا اشاره مربیان میتوانند اینجا دعوا کنند برای سنجش آن حالت، ولی نه، بازی ادامه می‌یابد. بینندگان ارجمند و تیم منتخب برزیلیا در فینال بر مقابل ارژانتین در شهر توشکند ازبکستان
ба пирӯзӣ мерасад ва қаҳрамонӣ бар 1 тими мунтахаби Аргентинаро шикаст медиҳанд. Рафа ва Феррау муаллифони голҳоанд, вале қаҳрамони асосӣ Вилиан дарвозабони мунтахаби Бразилия аст. Ба хотире хурдакак месозанд бозингарони тими Бразилия ба хотири истиқбол аз дастаи Аргентина ки инак мерасад, вале медалҳои нуқраи мусобиқаро ба гардан овехтанд. Ва акнун тамошобини азиз, навбати супоридани медалҳои муаффақ қавӣ ҳастанд, вале муваффақ ҳастанд, алал хусус дар футбол. Хуб, таваҷҷӯҳи шуморо ба маросими супоридани ҷом ба капитани дастаи Бразилия Диего ҷалб месозем, ки ҳоло президенти Федератсияи умумиҷаҳонии футбол ФИФА ва сарвазири ҷумҳурии Ӯзбекистон, мизбони ҷоми ҷаҳон, ҷомро ба капитан месупоранд ва хушҳоливу хурсандии бразилиҳо айни ҳол ҳадду канор надорад. яъне болотар гуфтем ки воқеан ҳамон мактаби футзали Бразилия, ҳамон раванди коре ки дар Бразилия ҳаст, бояд дигар кишварҳо ҳатман нақшаи кори худ кунанд ва футзалро рушд бидиҳанд, аз ҷумла он кишварҳое ки қадамҳои нахустини худро барои расидан ба натиҷаҳои баланд дар ҷоми ҷаҳони футзал мегузоранд. фикр мекунам аз мактаби футзали Бразилия агар омӯзанд бисёр хуб ҳам мешавад, махсусан кишварҳои Осиё.